اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سيد سميع الله شيرازي. هن بليٽن ۾ اسان سان ساٿ ڏيندو سردار لاکو. سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائن تي. پاڪستاني افغان طالبان وچ ۾ ڳالهين جو ٻيو دور استنبول ۾ جاري، ٻنهي ملڪن وچن ۾ دهشتگردي جي خطري کي منهن ڏيڻ لاء هڪ مضبوط ۽ تصديق ٿيل نگراني جي نظام جي قيام تي ڳالهيون، پاڪستان طرفان D G M O ۽ deputy D G M O شريڪ، افغان وفد جي اڳواڻي ۾ گهرو کاتي جو نائب رحمت الله مجيد ڪري رهيو آهي. قطر ۽ ترڪي جي ميزباني هيٺ ڳالهين جو پهريون دور دوحا ۾ ٿيو هو، جنهن ۾ ٻنهي ملڪن جنگبندي تي اتفاق ڪيو هو. دفاع واري وفاقي وزير خواجا آصف واضح ڪيو آهي ته جيڪڏهن افغانستان سان معاملا طئي نه ٿيا ته اسان وٽ جنگ جو آپشن آهي. پاڪ افغان سرحد تي چئن پنجن ڏينهن ۾ ڪو به واقعو پيش ناهي آيو، 40 کان 50 سال افغانين جي ميزباني ڪئي، هاڻي افغان ڀارتي سهولتڪار طور اسان خلاف ڪارروايون ڪري رهيا آهن. سيالڪوٽ ۾ ميڊيا سان ڳالهائيندي خواجا آصف چيو ته استنبول ۾ ٻنهي ملڪن وچ ۾ ڳالهيون جاري آهن، جنهن جا نتيجا سڀاڻي تائين اچي ويندا، ڳالهيون ڪامياب ٿيڻ به معاهدو ترتيب ڏنو ويندو، جيڪڏهن معاملا طئي نه ٿيا ته اسان وٽ جنگ جو آپشن موجود آهي. وزيراعظم شهباز شريف چيو آهي ته بلوچستان جي ترقي پاڪستان جي مجموعي خوشحالي سان ڳنڍيل آهي، سڀئي صوبا هڪ خاندان آهن، بلوچستان کي ترقي ۾ برابر حصو وٺڻ گهرجي. بلوچستان نيشنل ورڪشاپ کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف چيو ته بلوچستان ايراضي جي لحاظ کان پاڪستان جو سڀ کان وڏو صوبو آهي، بلوچ اڳواڻن رضاڪارانه طور تي پاڪستان ۾ شامل ٿيڻ جو فيصلو ڪيو. بلوچستان جي ثقافت، تاريخ ۽ روايتون ان کي منفرد بڻائن ٿيون. الله تعاليٰ بلوچستان کي بيشمار قدرتي وسيلن سان نوازيو آهي. بدقسمتي سان بلوچستان جي دولت اڃا تائين زمين ۾ دفن ٿيل آهي. گذريل ڏهاڪن ۾ بلوچستان کي نظرانداز ڪرڻ خود احتسابي جو لمحو آهي. پيپلز پارٽي پاران آزاد ڪشمير ۾ پنهنجو وزيراعظم آڻڻ جو فيصلو، بلاول ڀٽو جي صدارت هيٺ اسلام آباد ۾ پيپلز پارٽي آزاد ڪشمير جي پارلياماني پارٽي جو اجلاس، آزاد ڪشمير سان لاڳاپيل پارٽي جي مک اڳواڻن شرڪت، پيپلز پارٽي جي اڳواڻ سردار يعقوب چيو آهي ته آزاد ڪشمير ۾ حڪومت ٺاهڻ لاء اسان وٽ نمبر پورا آهن، سردار تنوير ايلياس جو چوڻ هو ته وزيراعظم اسان جي پارٽي مان هوندو. ميرپورخاص ۾ فرياد کڻي ايندڙ عورت سان زيادتي جو ايس ايڇ او مٿان ڪيس داخل، پنجاب واسڻ عورت عاليه جي فرياد تي ميران ٿاڻي جي S H O Mir Khadim Talpur تي ڪيس داخل ڪيو ويو، S S P Mirpurkhas notice وٺندي ايس ايڇ او کي معطل ڪري ڇڏيو، متاثر عورت پنهنجي ويڊيو بيان ۾ چيو آهي ته ڌيء جي بازيابي لاء مهراڻ ٿاڻي تي وئي هيس، ايس ايڇ او هڪ جڳهه ۾ وٺي وڃي زيادتي جو نشانو بڻايو، متاثر عورت پاران ڌيء کي بازياب ڪرائي ايس ايڇ او خلاف ڪارروائي جو مطالبو. زيادتي جو نشانو بڻايو، متاثر عورت پاران ڌيء کي بازياب ڪرائي ايس ايڇ او خلاف ڪارروائي جو مطالبو. لاڙڪاڻي ۽ ٽنڊي آدم ۾ ٻن ڌار ڌار روڊ حادثن ۾ نينگر سميت ٻه ڄڻا فوت، ٽي زخمي. لاڙڪاڻي جي دايا چوڪ تي ٽريڪٽر نو ورهين جي بلاول شيخ کي چيڀاٽي ماري ڇڏيو. ٽنڊي آدم ويجهو ٻن موٽر سائيڪلن ۾ ٽڪر، 45 سالا علي گل فوت، ايڊووڪيٽ سهراب جٽ سميت ٽي ڄڻا زخمي ٿي پيا. لمس يونيورسٽي جي هاسٽل مان شاگرد عبدالله سومرو جو لاش هٿ اچڻ وارو معاملو، شاگرد جي والد حاجي محمد سومرو جي فرياد تي ڄامشورو جي بي سيڪشن ٿاڻي تي ڪيس داخل، فريادي جو چوڻ آهي ته سندس پٽ بلاول ميڊيڪل ڪاليج ۾ چوٿين سال ۾ ايم بي بي ايس جو شاگرد هو، پٽ عبدالله ڪجهه ماڻهن طرفان هيسائڻ جي شڪايت ڪئي هئي، 29 آڪٽوبر تي سندس هاسٽل مان گوليون لڳل لاش هٿ آيو. ڪشمور ويجهو پوليس پاران اغوا ٿيل نينگري کي بازياب ڪرائي ٽن ڄڻن کي گرفتار ڪرڻ جي دعويٰ، پوليس گذريل رات اغوا ڪيل نينگري عذرا چاچڙ کي بازياب ڪرائي ورتو، پوليس مطابق ٽن جوابدارن سدورو چاچڙ، شاهد ۽ نور حسن چاچڙ کي گرفتار ڪيو ويو آهي. مونکي جوڳي هڻي ڏي تون ڍارو ڙي الا مونکي سامي هڻي ڏي تون ڍارو هو منهنجو ڪانگل آهي قرب وارو ڙي الا منهنجو ڪانگل آهي قرب وارو. سرن جي راڻي ۽ ناليواري لوڪ فنڪاره جيجي زرينا بلوچ جي ويهين ورسي اڄ ملهائي پئي وڃي. جيجي زرينا بلوچ جا ڳايل گيت اڄ به جھر جھنگ مشهور، عوامي تحريڪ ۽ قومي عوامي تحريڪ طرفان ورسي جي موقعي تي جيجي زرينا بلوچ جي آخري آرامگاهه تي ڌار ڌار گلن جي چادر چاڙهي کيس ڀيٽا پيش ڪئي وئي.